مان اهو نه چيو آ. بابا ڳالهه او هئي سوري سوري سوري. پٽ ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪيو ٽرائي ٽو انڊرسٽينڊ. اسان هن گهر جا ڀاتي آهيون، اسان هن گهر ۾ رهون ٿا، اختلاف ٿي سگهن ٿا پر اسان کي هن گهر ۾ رهڻو آ. يس. ها مان به ته اهو ئي ٿي چاهيان ته اسان سڀ هتي سڪون سان رهون ۽. پلوشن پلوشن پلوشن. شور شرابو نه هجي. هي بلڪل بهتر عمل آهي هڪ ٻئي جو تماشو ٺاهڻ کان ته اسان سڀ گڏجي رهون. او يس. مان به سوچيو آهي ته مان هاڻي اهي شارٽ ڪٽ ۽ تجربا نه ڪندس. واهه واهه سنجيده سوچيو. مون به سوچي ڇڏيو آهي بابا. ڇا؟ مون اهو سوچيو ته اڄ کان پوء يوٽيوب تي سوچڻ مون ختم ڪري ڇڏيو. آئون بزنس ڪندس، آئون بزنس مين ٿيندس ۽ مون بزنس به سوچي ڇڏيو آهي. ڪهڙو؟ اهو مان ڳنڍين جو گانڌو هڻندو ويس. جي جي. مان به هڪڙو فيصلو ڪيو آهي. اڄ کان پوء مان ڪا به گهر جي ڳالهه جي وڊيو نه ٺاهيندس. هيلو گائز مان پنهنجي فيملي سان هاڻي پرامس ڪيو آهي اڄ کان پوء مان وڊيو نه ٺاهيندس. هي ڇا ڪئي چري؟ او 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 اهو گهر ناهي جنهن ۾ ڀت هجي، اهو گهر آ جنهن ۾ محبت هجي. بس ختم. ائين ڪيئن ختم، اڃا ايڪ دو دو ٻه دو چار رهيل آ. انا لله. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.